مزمور 32. گونایأنٚ ببخشه بوبوستن امرأ شادی اوره. داوودٚ قصیده، یاد دهنٚ وسی. خوشا به حالٚ کسی کی اونٚ نافرمانی ببخشه بوبوسته و اونٚ گوناه بپوشأنه بوبوسته. خوشا به حالٚ کسی کی خوداوند اونٚ گونایَ به حیساب نأوره و مکر و حیله اونٚ روحٚ میأن ننه. وختی ساکت ایسه‌بوم، گره جٚه بین شوئون دوبوم، جٚه ا خاطر کی تومامٚ روز جٚه دیل ایجگره زه‌ییم. چونکی تی دسن شبنده‌روج می سر نهه‌بو و مره تنبیه کودن دیبی. جوری بوبوسته‌بوم کی تومامٚ می وجود خوشک بوسته‌بو، تابستأنٚ گرما مأنستن. بزین می گونایَ تی ورجه اعتراف بوکودم و می کرده‌کارأنَ تی ورجه جیگا ندم و بوگفتم: می سرکشیَ خوداوندٚ ورجه اعتراف کونم. بزین تو هم می گونایَ ببخشه‌یی. هنٚ وسی همه‌تأ کسأنی کی همیشه تی جا پیروی کونیدی، وستی تا او زماتی کی وخت دأریدی تی ورجه دوعا بوکونید. هر چقدم سیلٚ طوفان بأیه، هیچ بلایی اوشأنَ فأنرسه. تو می پناهگاهی، مره سختی جا حفظ کونی و مره فریادٚ نجاتٚ مره دوره کونی. خوداوند فرمأیه: تره دانایی فدم و هو رایی کی وستی بیشی تره هدایت کونم. هطویی کی می چومأن تره فندره تره نصیحت کونم. اسب و قاطرٚ مأنستن بیفهم نوأ بوستن کی اوشأنٚ مهار کودنٚ وسی اوشأنٚ دهنَ افسار دودیدی وگرنه تی ورجه نأییدی. شرورٚ آدمأنٚ غم و غورصه زیاده، ولی اوشأنی کی خوداوندَ توکل بدأرید، اونٚ محبت اوشأنٚ تومامٚ وجودَ گیره. ای خرمٚ آدمأن، در خوداوند شادی بوکونید و خوش بیبید. کسأنی کی شیمی دیل صافه، خوشی امرأ فریاد بوکونید.